سنڌ ۽ آ ساء اسان جي سنڌڙي. پٽ اسين تنهنجا، تون آهين ماء اسان جي سنڌڙي. واعدو آڏو خدا جي ٿا ڪيون توسان اسان، تنهنجي مٺڙي سنڌڙي رهندي تئين ڪوثر مٿي. منهنجا هن ڌرتيء جا واسو، سنڌو ديش مقدر آ، سائين جي ايم سيد رهبر آ. اڄ اسان سنڌ جي دل هن ڪراچيء ۾ ڌارين کي شناخت ڪارڊ ڏيڻ، ڌارين کي آباد ڪرڻ خلاف اڄ ٻئي ڏينهن تي بک هڙتال تي ويٺا آهيون. هتي نادرا آفيس وارن کي ۽ حڪومت کي ٻوڏ ئي ڪونه ٿو کائي ۽ مان انهن دوستن کي به چوندس ته جيڪي اهي شڪايتون ڪندا هئا ته قومپرستن ڪجهه به ناهي ڪيو پر اڄ ٻيو ڏينهن آهي قومپرست سنڌ جي پوري ٽين مليت ڪراچي ۾ ويٺي آهي انهن مان ڪو به گهڙي ڪونه آيو آهي. مان هتي خاص ڪر ڪي مين يهان پي اردو ميڊيا والون ڪو يي ڪهنا چاهتا هون ڪي جب بهاريو اور بنگاليو برميو ڪي ليي جماعت اسلامي ني احتجاج ڪيا ٿا تو وهان آپ ڪي لائيو ڪي گاڙيان اور ڪيمري اتني ٿي ڪي ايڪ دوسري ڪي اوپر آپ لوگ چڙھ رهي ٿي ليڪن ڌرتي ڪي وارث دھرتي ڪي بيٽي آج احتجاج ڪر رھي ھين ڪي ھم اقليت مين جائين گي، آج احتجاج ڪر رھي ھين ڪي ھماري بچون ڪا مستقبل خطري مين ھي اور آج ڪوئي يھان پر تعصب پرست چينل اردو ميڊيا والا ابھي تڪ نھين آيا ھي اس ليي مين خاص ڪر ڪي اردو بولني والو سي بھي يي ڪهتا هون ڪي اگر آپ سندھ ڪي هلالي بيٽي هين، اگر آپ سندھ ڪو اپني ماں سمجهتي هين تو آئو آپ لوگون ڪي ليي آج بھي هماري دروازي کلي هين، اس احتجاج مين شامل هو ڪر اس ڌرتي ڪي بيٽي هوني ڪا ثبوت the, نهين تو هم آپ ڪو بھي ان بهاري اور بنگالي اور افغانيون ڪي کيپ مين شامل ڪرين گي. اڄ پيپلز پارٽي ڌارين کي شناخت ڪارڊ ڏيڻ لاء انهي ڪري پئي ڏي ته شايد ڪو ڪراچي مان ڪا سيٽ کڻندي ليڪن اها انهن جي غلطي آهي اها انهن جي ڀل آهي ڌاريان ڪڏهن به ان کي ووٽ ڪونه ڏيندا ان ڪري هو هوش ڪن ڪراچي ۾ سنڌين کي مضبوط ڪن سنڌي ماڻهن کي آباد ڪن. آخر ۾ مان شهيد بشير خان قريشي جو اهو شعر ته دشمن چاهي ڪيڏو به سنڌ جو ڊاهي نه سگهندو، نقشو سنڌ جو ڪرندو رهندو، رت اسان جو چوندو رهندو، جيئي سنڌ، جيئي سنڌ، جيئي سنڌ. مهرباني.